مریچ ءَ گوادر انو اولی رند میں اے جگہ۔ السلام علیکم، امید شما وش جوڑ برابر، اللہ شما را وش جوڑ سلامت بکن۔ مرچی مرگے بالیچہ افطار پارٹی ءَ۔ او سنگت بھی گون ءَ، ہما سنگتاں مکران ولاگراں سجیں، استاد فرید بھی اتکا، او سلامتی چاران ءَ دیما۔ اے کوہ میں چاچاں دشتانی بازار تیاباں گیابان ہے۔ سلامتی نماز ادا کو، نماز ٹائم نی دیم پہ سفر وتی جاری ہیں پدا بالیچہ۔ تیاباں گیابان ہے۔ اوری نوانا سبزینی دل درائیں واباں گیابان ہے۔ پر کیپیں زہیری لنٹ گسی بروان۔ انچو کہ سفر جاری انت و ترمپ بھی بیگا ایں لام لاما و دیما مئے سئے سنگت مئے انتظار ایں و اشان ہم ہوار کنیں رویں۔ زہیری لنٹ گسی بروانک دنتیں بے میلا بے رنگ نگاہے گی۔ انچو کہ شما گندگ ءَ سلامتی ما وتی منزل ءَ سر بیتیں و دیوان ءِ تہا ما نشتگیں و انتظار ءَ انت کہ کدی بانگ بیت و ما وتی دپا بوجیں۔ آ وت خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی۔ اے وت یکی آ وت خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی۔ قہر اگر بیت زور زور مانی، مہربان بیت رحیم و رحمانی۔ اے وت یکی آ آ وت خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی۔ اے وت یکی آ وت خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی۔ قہر اگر بیت۔ پارٹی رخصت بیگا ایں، حفیظ ایں، مروان مندی ایں۔ اے سعید شہداد ایں، مولانا صاحب ایں، اے زاول صاحب ایں۔ تو سلامتی افطار پارٹی ما شمارا پیش دار اور ہر جگہ کل سلامت بے، وتی خیال کنے اور چینل سبسکرائب کنے، لائک کنے۔